اساں لائی ہے، یہ بور تے ݙیسے، جیڑھا اسی بالکل کھلا ایک وی نہیں ویچݨا، یہ بور تے ݙیوݨا، بور۔ سال یہ 6 مہینے بور، کھاد پورے، بور تے ݙیوݨا۔ پٹھان ݙیسے نے نویں دکان لئی پئے، انہیں کجھ تے ݙینا اپݨا موبائل چوں، موبائل کہنے تے کال واسطے اوکھے تھی ہیں۔ وعلیکم السلام، کھڑو نے، کھڑو نے، بابا پٹھان اٹ نہیں ݙیندے۔ بابا کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اے خیر خیریت ہے۔ یار موبائل ݙیندی ہے قسطیں تے؟ قسطیں ݙیندا، کیا ناں ہے تیݙا؟ میݙا ناں اکرام اللہ۔ اکرام اللہ، کتھاں ٻہندے؟ میں اتھے ساکھڑ موڑ تے ٻہنداں۔ ساکھڑ موڑ تے، بس کم کیڑھا کریندے؟ میں جہازیں کوں دھکا لینداں۔ اچھا۔ جی ہاں۔ یہ کتنے دا ہے خان؟ یہ 8000 روپے دا ہے۔ یار کوئی سستا کر۔ یہ میعاد تے ݙیندا ہے۔ یہ 6 مہینے وے دا میعاد ہے۔ موبائل the guarantee ہے؟ یہ گارنٹی ہے موبائل دا۔ اچھا۔ ہاں۔ تے ہݨ سال دے میعاد تے 8000 روپے دا ہے؟ اوئے سال دے میعاد تے 8۔ یار کجھ سستا کر یار۔ یار نہیں تھیندے رہے تے نہیں ہے، بالکل نہیں ہے۔ پٹھان جیڑھا کم کریندا ہے، ایک ہی ڳالھ کریندا ہے۔ اچھا۔ ہاں، بے زیادہ جیڑھے نا، اچھا۔ تنگ نہ کرو، اگر گھنݨا ہے تے گھن، نہیں کال مال دا ذمہ واری ہے۔ یار بالکل اوکے ہو۔ میݙا ناں اکرام اللہ۔ ولد؟ ولد رحمت اللہ۔ رحمت اللہ۔ کتھاں ٻیٹھے؟ ساکھڑ موڑ۔ ساکھڑ موڑ۔ فون نمبر سیٹ کی ہے؟ 0344 780 5046۔ ٹھیک ہے؟ ہاں۔ ہاں۔ بڑا، تیکوں میں ادھے پیسے ݙیساں نقد، ادھے ݙیساں تیکوں 6 مہینے دے بعد تیکوں کݨک دے داݨے۔ کجھ ریت کریں یار۔ نہ، نہ، ریت نہیں تھیندے، ساݙے کول پٹھان دا کال ایک ہے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، تیکوں ادھے داݨے ݙیسی، ٹھیک ہے، السلام علیکم۔ ٹھیک، وعلیکم السلام۔ اللہ خود ٻیا وی ݙیسی۔ یہ آسی، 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 کوئی ٻیا ݙوجھا پکھی آ ونڄے آ، تے ٻیا ݙوجھا نہیں، کیا کیڑھے کسے کم دا وی نہیں ہے یار۔ یہ میٹر ہو گئی ہے۔ ہاں، اللہ ݙیس، ݙیس۔ زندگی کائنی، اوکھے تھی، کم اوکھا ہے، تو بندہ ویڑ کر، پٹھان ݙسی پانی رو آیا تے میں ݙیکھاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پٹھان خان، خیر ہے؟ کرونا ہے۔ کرونا ہے؟ اوئے کرونا ہے۔ فاصلہ رکھو پیچھے۔ فاصلہ رکھو، فاصلہ۔ ہاں۔ ہاں، یہ لنگی کتنے کا ہے؟ یہ لنگی جاپان والا لنگی لائے، یہ دیکھو بڑا سستا والا ہے۔ کتنے کا ہے؟ یہ ہے 2500 روپے دا ہے۔ واہ خان، 2500۔ وہ جاپان دا لنگی، وہ خدا دا بندہ۔ جاپان دا ہوئے، بھاویں ایران دا ہوئے، پاوݨا لنگی ہے، اکو جیہا لنگی۔ وہ یہ منڈے تے نہیں رکھڑے، وہ میلا تھیندے یار۔ وہ میلا تھیندے علاقہ۔ میلا تھیندے، اے اپݨا گھل، میں نہیں گھندا۔ نہیں گھندا تے کتنے کا؟ اللہ دا بندہ، جاؤ۔ پٹھان دا دماغ فٹ۔ پٹھان کوئی رہت، رہت۔ وہ یار، یہ اچھا بس چلو، 100 روپیہ تو گھٹ ݙیوے، یہ تو 2400 روپیہ ݙیوی میکوں بس۔ 26 ادھار، ایکوں ہتھ مرے نا، دم چھوڑ ݙے۔ پٹھان چلو ݙے۔ اچھا جی، تیݙا ناں کے؟ میݙا ناں؟ ہوا۔ میݙا ناں ظلمی ڈھولا ہے۔ ظلمی ڈھولا؟ ہاں۔ وہ یہ کہ جنا ہے وہ تیݙا، وہ ظلمی ڈھولا، وہ کتھاں ٻیٹھا ہے؟ اوئے خان، ایݙو ٻیٹھا ہے، بھرگڑی والی وستی۔ بھرگڑی والی وستی، اوئے، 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 اوئے۔ کم کیڑھا کریندے؟ کم اے بور والا نہیں، بور۔ او، تیݙا شکل وی بور والا ہے۔ ہاں، بور دا کم کریندا۔ بور والا کم۔ تے فون نمبر کیا؟ فون نمبر کھڑی۔ لکھو خان۔ واہ، دس۔ 110۔ 110۔ 67 62۔ 67 62۔ ہاں، اے میݙا فون نمبر ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ یہ گم نہ ہووے لکھا۔ یہ نہیں تو پٹھان کوں لیندا ہے، چھوڑیندا نہیں ہے۔ او پٹھان نہیں، تیرا پیسہ کتھائیں نہیں ویندا۔ ٹھیک ہے، جاؤ۔ ہݨ سال دے بعد یہ سال دے بعد۔ او خان، 1.5 سال کر۔ 1.5 سال نہیں ہوندا، 1.5 سال اگر کریسی پھر جائے تاں 3000 روپے لیسی۔ بس، سال تے۔ سال پوری، سال پور۔ اچھا۔ ہاں، سال پورے ݙیندے بس۔ ہاں، جاؤ، جاؤ، دفعہ۔ ٹھیک ہے، ٹھیک۔ او۔ ہاں، سوہݨی لڳدی پئی ہے۔ دبی ویݨے اڄ پٹھان کے۔ ہاں، اللہ بندہ، ولا کݙاں پٹھان۔ ہاں، پچھیوڑی تائیں تے۔ کتھاں ڳیا استاد؟ اوئے یار، ایہو پٹھان آیا وڑے۔ اچھا۔ پچھیوڑی گھن آیا۔ واہ، واہ۔ ہاں، اللہ دا بندہ۔ ٹھیک ہے، چنڳی ہے۔ جی ہاں۔ اچھا۔ سال دی میعاد، پٹھان ولا کݙاں ولدن اللہ۔ ٹھیک ہے۔ ہاں۔ کیا کیا ݙینا ٻیٹھا میں؟ موبائل ہے نا، کہ پچھیوڑیاں پٹھان کوں ݙتی آ۔ صحیح ہے، اچھا، ٹھیک ہے، ہاں، میں ویندا قسطے دا موبائل، موبائل کیتے آ ادھار تے سال اے کݙاں ولسی اللہ دا۔ کرونا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، فاصلہ رکھو، کرونا ہے، کرونا۔ اچھا۔ وہ یہ ہے، گورنمنٹ دا رونا ہے کہ کرونا ہے۔ ٹھیک ہے۔ ہاں، کیا گھندے بابا؟ موبائل گھنݨا ہے۔ ݙیکھو، ݙیکھو۔ اے کتنے دا ہے؟ یہ 5000 روپے دا ہے۔ اتنا مہنگا؟ وہ بابا کے کال پور ہے، کال پور۔ نہ، نہ، سال، اتنا سال مہنگا میں نہ۔ سال میں آدھے بابا۔ اچھا۔ ہاں۔ ول ݙیو ہاں۔ کیا ناں ہے تیݙا؟ دلاور۔ دلاور۔ کتھاں ٻیٹھا ہے؟ اے تاں کتھاں ٻہندا ہے؟ کندھ کوٹ ٻہندا۔ کندھ کوٹ ٻیٹھا ہے۔ اچھا۔ میکوں 3 سال دی میعاد تے ݙیسی۔ یہ 3 سال دی میعاد تے ݙیسی، یہ تاں ڈبل پیسہ ہوسی، ڈبل۔ ڈبل نہیں۔ یہ بابا نہیں، یہ 1 سال دی خاطر گھنسی، یہ تاں 5000 روپے ہے۔ اچھا۔ 2 سال دی خاطر گھنسی، یہ تاں 10000 روپے ہے۔ اتنا مہنگا؟ او، تے تیݙا مرضی ہے، لیوݨ لیو، نہیں تے دفعہ ہو جاؤ۔ اچھا۔ ہاں۔ ول۔ ٹھیک ہے۔ کیا ناں؟ دلاور خان؟ ہاں، دلاور خان۔ ولد؟ ولد خان محمد۔ ولد خان محمد۔ تیݙا فون نمبر کے؟ فون نمبر حالی کائے نہیں، فون گھندے ودے ہیں۔ او یار، کوئی تیݙے والد the number ہوسی، تیݙے بھرا the number ہوسی، کوئی کسے the number تے ݙیو۔ نمبر نہیں آندا۔ او یار، نمبر نہیں آندا بھئی، او بھائی یار، او کیویں ڳولیسی تیکوں بغیر نمبر دے؟ بس ناں لکھا نہیں پیا، جگہ ݙسا پیا۔ اوئے بکت کو، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے۔ بس ٹھیک ہے، لو آئیو۔ ٹھیک ہے۔ چنڳا منہ۔